أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيम। कल हमने आपको सबक पढ़ाया था सूरह यूनुस पारा नंबर 11 आयत नंबर 70 तक। आज उससे आगे पढ़ना सिखाएंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वत्लु अलैहिम नबअ नूह इज़ क़ाल लिक़ौमिही या क़ौमि इन कान कबुर अलैकुम मक़ामी व तज़कीरी बिआयातिल्लाहि फ़अलल्लाहि तवक्कलतु फ़अज्मिዑ अम्रकुम व शुरकाअकुम सुम्मा ला यकुन अम्रुकुम अलैकुम गुम्मतन सुम्मा क़्दू इलैय वला तुनज़िरून। फ़इन तवल्लैतुम फ़मा सअल्तुकुम मिन अज्र इन अज्रिय इल्ला अलल्लाहि व उमिरतु अन अकून मिनल मुस्लिमीन। फ़कज़्ज़बूहु फ़नज्जयनाहु वमन मअहु फ़िल फ़ुल्कि वजअलनाहुम ख़लाइफ़ वअग़रक़ना الذين كذبوا بآياتنا فانظر كيف كان عاقبة المنذرين। ثم بعثنا من بعده رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فما كانوا ليؤمنوا بما كذبوا به من قبل كذلك نطبع على قلوب المعتدين. ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه بآياتنا فاستكبروا وكانوا قوما مجرمين. فلما جاءهم الحق من عندنا قالوا إن هذا لسحر مبين. قال موسى أتقولون للحق لما جاءكم أسحر هذا ولا يفلح الساحرون. قالوا أجئتنا لتلفتنا عما وجدنا عليه آباءنا وتكون لكم الكبرياء في الأرض وما نحن لكما بمؤمنين. وقال فرعون ائتوني بكل ساحر عليم. فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون وملئهم أن يفتنهم وإن فرعون لعال في الأرض وإنه لمن المسرفين. وقال موسى يا قوم إن كنتم آمنتم بالله فعليه توكلوا إن كنتم مسلمين. فقالوا على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم. قال قد أجيبت دعوتكما उजीबत ये जो बा है दाल के साथ मिला के पढ़ी जाएगी, ता नहीं पढ़ा जाएगा इसके अंदर। क़ाल क़द उजीबत दअवतुकुमा फस्तक़ीमा वला तत्तबिआन्नि सबीलल्लज़ीन ला यअलमून। वजावज़ना बिबनी इस्राईल अल-बहर फ़अतबअहुम फ़िरऔन वजुनूदुहु बग़यन वअदवा حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين.